فصاحت و بلاغت ندک بیان و دا شیخ الشیخ ابو حسان و اللہ دی عمر والکی د فصاحت و بلاغت ندک بیان و دا شیخ الشیخ ابو حسان و اللہ دی عمر والکی دو رغلے در میدان تا بیان یکلو ہر مسلمان تا بیان یکلو ہر مسلمان تا ورسار من نکلے دزنن مسلمانانو ورسار من کلی دزلن مسلمانانو دا شیخ الشیخ ابو حسانو اللہ دی عمر ورکین دا فصاحت و بلاغت ندک بیانو دا شیخ الشیخ ابو حسانو اللہ دی عمر ورکین دو مل ماد دیر میدانا ورسار منک لدوستانا ورسار منک لدوستانا لزیز بیانی خوند ورکلو دیر میدانا لذیذ بیانی خوند ورکو دیر میدان دا شیخ الشیخ ابو حسان اللہ دی عمر ورکی دا فصاحت و بلاغت ندک بیان دا شیخ الشیخ ابو حسان اللہ دی عمر ورکی دیس حق سواتی پنم یدیگی لکدن مر فشان زلیگی لکدن مر فشان زلیگی ترین آیریگی دہر خواد بیدت یانو ترین آیریگی دہر خواد بیدت یانو دا شیخ الشیخ ابو حسان اللہ دی عمر ورگی دا فصاحت و بلاغت ندک بیانو دا شیخ الشیخ ابو حسان اللہ دی عمر ورگی داد خدم دا فقر آنا اللہ دی تلری عیانا اللہ دی تلری عیانا داد مرائد خوش علی گسل فیانا دا دن زمرائی دے خوش آلی کسل فیانو دا شیخ الشیخ ابو حسانو اللہ دے عمر ورکی دا فصاحت و بلاغت ندک بیانو دا شیخ الشیخ ابو حسانو اللہ دے عمر ورکی ترینا امید ستن لراما دف شیرون کستا یاما دف شیرون کستا یاما چتل رازی بدین میدان تا شیخانو چتل رازی بدر میدان دا شیخان و دا شیخ الشیخ ابو حسان و اللہ دی عمر ورگی دا فصاحت و بلاغت ندک بیان و دا شیخ الشیخ ابو حسان و اللہ دی عمر ورگی
زمن الله ممن شعير بان زشق صاحب تفاد للبان زشق صاحب تفاد للبان سدر السعر من كل در زاد فك سبحانه تدر السر منكم در زاد فك سبحانا دا الشيخ الشيخ ابو حسان الله دي عمر ورقي دا فساحة وبلاغت ندك بيان دا الشيخ الشيخ ابو حسان الله دي عمر ورقي الشيخ ابو حسان علا دي عمر